كېچە سائەت 10دىن ئاشقان چاغدا غۇلجىدا بىر سورۇن بەك قىزىپ كەتتى دەپ، ئۇنىمىسام ئۇنىماي ئاپاردى غۇلجىدا بىر سورۇنغا. بارسام بىرسى دۇتارنى قولىغا ئېلىۋاپتۇ. نوزۇرگۈلمۇ غۇلجىدا، نېمىتەللىپ غۇلجىدا، ئېسامكاممۇ غۇلجىدا دەۋاتسا، بىر مەست ئورنىدىن دەس تۇرۇپ، ياقۇت مەينەت مۇنچىدا دەيدۇ. مۇشۇ ژۇرنالدا بىر گىرىرەك بىر نەرسە بار، ئۆزىنى ماختاپ يۈرىدىغان نەرسە. بىر كۈنى، ۋاي ئاداش دەيدۇ، ھە دېسەم، مەن ئايغا چىقتىم. ھەي، بۇ ئاي دېگەندە ھۆكۈمەتنىڭ قۇدرىتى يېتىدۇ، سېنىڭ مۇمكىن ئەمەس، قالايمىقان گەپ قىل، گېپىم بار دەپ دەۋەرمە. شۇ ساڭا مۇشۇ گۇينى ئىشەنمەي قالمىسۇن دەپ، مۇشۇ ئايغا چىققان يەرلىرىمنى رەسىمگە تارتىۋالدىم دەيدۇ. يا، مۇشۇ گۇينىڭ راست بولۇپ قالمىسۇن دەپ، چىقىرە رەسىمىڭنى دېسەم، ئوغاق بىلەن چۈشكەن رەسىم كۆردۈم. بىر كۈنۈمدە بىر پائالىيەتكە ئالدىراش كېتىپ باراتتىم، ساقىلىم دېگەن ئۆسەك. بىر ساتىرىخانىغا كىردىم-دە، ھە، جېنىم ئۇكام، مەن دەھشەت ئالدىرايتتىم، مۇشۇ ساقىلىمنى 5 مىنۇت ئەپ قويساڭ بوپتىكەن، مەن بەك ئالدىرايتتىم دېسەم، ۋاي، 5 مىنۇت دېگەن جىق گەپ، ئاكا، ئۇ 2 مىنۇتنىڭ گېپىنى قىلىڭ دېدى. ھەقىقەتەن ئۇستا ساتىراشنىڭ قولىغا بۈگۈن چىقىپتىمەن دېدىم-دە. ھولاق بولۇپ قالىمەن دەپ مۇشۇ كاچىتىمنى كېسىپ قانغا مىلىۋەتتى بۇ. گەپ قىلالماي قالدىم. بىر كاچاتنىڭ ئىشىغۇ، مانا ئۇنداق قىلماسا، بۇنى ئۇنىڭدىن ئۆتەي كەچۈرسۇن-دە. قان قارىسام ئېقىپ، ئۇنداق قىلىپ يىغىلىپ چۈشۈۋاتىدۇ. مېدىلسا، مېدىلماڭ ئاكا، كېسىۋېتىم دەيدۇ. ساقالنى ئەپ بولدى. ئەپ بولغان ئۇكام، ساقالنى نەچچىگە ئالدىڭ سەن؟ 5 كويغا دەيدۇ. بوغۇزنى ساڭا نەچچىگە ئالدى سەن؟ ھەر تۈرلۈك ئادەم باركەن جاھاندا. ماۋۇ رىشىت ئاكام ئەمدى. ما ھېيتنىڭ بىرىنچى كۈنى، ما دادىمىزنىڭ بېشىغا، ئاپىمىزنىڭ بېشىغا چىقىپ كېتىدىغان ئىش ئەمەسما؟ دادىمىزنىڭ بېشىغا، ئاپىمىزنىڭ بېشىغا چىقىپ، ھېيتنىڭ بىرىنچى كۈنى مازاردىن قايتىپ كىرسەك، رىشىت ئاكام ئىشىكنىڭ ئالدىدا تۇرۇپتۇ. ئەي، رىشىت ئاكا، ھەممە ئادەم دادىسىنىڭ بېشىغا چىقىپ كىرىۋاتسا، مازارغا چىقىپ، سەن ئىشىكنىڭ قېشىدا تۇرۇپسەنغۇ، سەن ئۇكام دەيدۇ، ھە دېسەم، دادامنىڭ بېشىغا چىقىپ بولغان يېرىم مۇشۇ دەيدۇ. ئارىلىقتا بۇ رىشىت ئاكامنىڭ دادىسى ئۆلۈپ كەتتى-دە. ئاي، ئەجەل ئايلاپ تەگدى. ئۇنىڭ ئۈستىگە ئۇنىڭ ئۆيىگە شۇ كۈنى 2 يىلغىچە جەۋرائىل كۆنۈپ قالدىچۇ. 6 ئايغا بارمايلا ئاپىسى ئۆلۈپ كەتتى. 3-4 ئاي ئىچىدە بىر ئاكىسى ئۇمۇ ئۆلۈپ كەتتى. يەنە 4-5 ئاي ئىچىدە يەنە بىر ئاكىسى ئۇمۇ ئۆلۈپ كەتتى. بىر ھەدىسى ئۇ، ئۆزىمىزنىڭ ئىشى. ئۇ ئۆلۈپ كەتتى-دە، ئارىلىقتا بۇ رىشىت ئاكام جىنازا ھەققى بەرمەي ئىشلەتتى بۇ يەردە. يىراقتىن كۆرگەنلەر جىنازىنى رىشىت ئاكامنىڭ جىنازىسى دەپ قاپتۇ-دە. بىرسىنىڭ تاغىسى ئۆلۈپ كېتىپتىكەن. ئاشۇ رىشىت ئاكامدىن، بولدى، رەھمەت، رەھمەت، بولدى، رەھمەت، بولدى، رەھمەت. يا، مانا بولاپتۇ، سېنىڭ چوڭلاپ قىلغىنىڭ مۇشۇ. پاسكالنىڭ ئۆرۈم قولىدا دۈم چۈشۈپ جېنىڭ چىقىپ كەتتى. بۇنداق قىزىل قىلساڭ يىغىپ تۆكۈپ ساڭا تاپتىم. يا، دېگىنىم توغرا جۇمۇ ئۇكام. بۈگۈن ما گەپنى. ئەمما بىرسىنىڭ تاغىسى ئۆلۈپ كېتىپتىكەن، جىنازىنى ئەمدى مەچىتتىن سورىماي، رىشىت ئاكامدىن سوراپتۇ-دە. يا رىشىت ئاكا، خاپا بولماي جىنازاڭنى بېرىپ تۇرساڭ، بىر تاغام ئۆلۈپ كەتكەن، ئېچىقىۋالسام دېسە، خاپا بولما ئۇكا، بىزدىن ئېشىنمايدۇ بۇ جىنازا. ئارىلىقتا بىر كېچە سائەت 1 سورۇندىن قايتىپ قالسا، جىنازا پېشايۋاندا تۇرغان. رىشىت ئاكام خاپىلاپ قاپتۇ دەيدۇ. يا جىنازا، قانداق نېمىسەن ھە؟ يا سەن بىزنىڭ ئۆيگە كۆنۈپ قالدىڭغۇ؟ يا سەن بىز بارمۇ يوقمۇ؟ يا مۇنداق ماڭمامسەن؟ ھە؟ ۋەھشىي خاپىلاپ ئۇخلاپ قېلىپ ئەتكەن ۋاي دادا! ۋاي دادا! ھە، مۇنداق قىلمامسەن دېگۈدەك. ئارىلىقتا ماۋۇ ياقۇپ مەينەتلەر ئىككىيلەن ساغلام ئاسخانىنىڭ ئالدىدا پاراڭلىشىپ تۇرساق، بىر ئايال كېلىپلا، قولىنى يۇيۇپلا، قولىنى ياقۇپنى قارىمايلا، ياقۇپنىڭ چاپىنىغا ئېلىپتۇ-دە. ھېلىقى ئايال چاپىنىغا ئېتىۋاتىپتۇ، ياقۇپ. ۋاي ھەدە، مۇنداق قىلسىز. مۇنداق قىلىپ، ۋاي ئۇكام، سىز ھەدەممىدىڭىز دەيدۇ. ماۋۇ جىن شەيتانلارمۇ ھازىر بىر ئىشىڭىزنى ئىشىكتىن تۇتقىلى تۇرۇپتۇ. قانداق دېسەڭلار، ما جىن شەيتانلار ما پۈتۈن ما ئېرىقتىكى قارىغاچنى كېسىۋېتىپتۇ. يوللار كەيفا كەپ كەتتى. جاڭگالنىڭ ئوتتۇرىغا يول چۈشۈپ، بۇلارنىڭ ئاخىرى تۇرىدىغان ئورنى يوق، قانداق قىلىمىز دەپ، بىر ئادەمنىڭ ئىچىگە كىرىۋالغان بولۇپ قاپتۇ ھازىر. بىر ئادەمنىڭ ئىچىگە جىن كىرىۋېلىپ، 10 موللامنى ئوقۇتسام چىقماپتۇ بۇ جىن. چازا بولۇۋاتقان ماۋۇ. بىر ئادەم، «ئۇكام» دەيدۇ دېسەم، «سىز ئۆيىڭىز سەرھەدىغا نۇرغۇن شەھەرنى كۆرگەن. مۇنداق بىر جىننى چىقىرىدىغانغا بۇنداق بىر ئۇسۇلىڭىز يوقمۇ؟» دېدى. مېنىڭ قولۇمدىن كەلمەيدىكەن. قانداق دېسەم، «مۇشۇ دادامنىڭ قورسىقىدىكى جىننى چىقىرىۋەتكەن ئادەمگە 50 مىڭ سوم بېرىمەن» دەيدۇ. راستمۇ؟ راست. بىر ئاغىنەم بار، تېلېفون ئۇرۇپ بېقىشنىڭ قولىدىن كېلىدۇ. جېنىم ئۇكام، ھازىرلا ئۇرۇڭ دېدى. ياقۇپ تېلېفون ئۇردۇم مەن. ئاداش، بۇ يەردە بىر سورۇن بار. ئىككى مىنۇت قاتتىق ئىش بىلسە 50 مىڭ كوي بېرىدۇ. راستمۇ؟ راست، كېلە. چازىغا بىر ماشىنا 700 سوم بولاپ چىقىپتۇ بۇ. بالىلار يوققۇ. بالىلار يوق. ئاداش، سەن يېقىندا بىر ئولتۇرۇپتۇ. سەن ئۇ ئادەمنى، ۋاي تاغا، سىزنى سېغىنىپ كەتتىم دەپ قۇچاقلاپ قويساڭ بولدى. بولدى دەپ بىر، ۋاي تاغا، سىزنى سېغىنىپ كەتتىم دەپ قۇچاقلىغانتى. جىن بولدى، ھېلىقى ئادەم بولدى.